اللہ پاک بخشندہ مہربانی ناما۔ واجہ القصہ، واجہ منصور بہرامی ہم وش اتک کنیں پہ دیوانا۔ واجہ القصہ۔ نی ہمشیں واجہ غلاماں تعظیم کت، دست امیر ارسلان گپت، برت حماما، سر و جان آئی بہ مشک و گلاب گنا شستشو دات و چرک و ہید 6 ماہ چہ بدنا آئیگا دیر کت و سر و کلہ صفائی دات و موزہ واجہ چہ پادا پادئی کت و روان بیت۔ لب حوض گوشی واجہ۔ موزہ چہ پادا در کت و روان بیش لب حوض آب۔ موزه از پا برون کرد، روان شد لب حوض، آب آمد به فغان، بس که برو زد خوش باش۔ دست استاد بر آن کاکل مشکین چو رسید، تیغ گفتار سر بازی خود واقف باش۔ دست در لرزه در آمد به میان کیسه، که چرا همچو عرق من ندوم سر تا پاش۔ سر و تنی گوشی واجہ وتی ششتاں، چہرہ ای چو یک مرس قرص آفتاب، چو روچ پیما واجہ پہ گروک ورگا لگت و چہ حماما ڈنا ات، چہ سر و دیما گدی پوشت و آدینک دیما نشت، تاجی بہ سرا ایر کت و ہید و عرق و دریا، در و گوہری تمام ششتاں، چہ جاگہ پاد ات، ہمراہ غلامان روان خلوت بیت۔ باگے آراستہ سمبہینتگیں دیتی، چو مثل بہشت بہ نظر بہ چمان دیما جلوہ کنگا ات و گروک ورگا ات و وترا پیش دارگا ات۔ در نظر آورد یکی طرف باغ، نرگس سرمست به طرف چمن، نار و به سیب و شناور شده، بر سر هر شاخ سراینده‌ای، لاله فروزنده در او چون چراغ عربده جو یاسمن و نسترن، سرو و گل بید به هم پر شده، عقل بری هوش رباینده‌ای۔ واجہ ما کپساں گوشی بلبل، طوطی و قمری و سارنگ و بہ درختاں آویزان تاں، جوان واجہ آپے چہ ہر طرفا چو سلسبیل روان و نغمہ مرغان خوش الحان، خوش آواز، بوئے گل و ریحان، ترنج و سبزیاں چو زمرد، گلہائے معطریں۔ امیر ارسلان ءَ حس شوقیں کت و چہ صفای آ باگئے جان تازہیں بتن آئی اتک و رفت۔ تا بہ عمارتا رسید، قدمی بہ پلیاں پہ سیڑیاں ایر کو، رفت برزا، پشت پردہ اوشتات۔ یکے چہ غلامان داخل بیت، بہ عرض اقبال شاہی رسینت کہ جوان بنی آدم ما حماما برتگ و ڈنا اتکا، پشت پردہ اوشتاتا حاضر انت۔ ملک اقبال شاہ گوشت، بروی آئی بیاری۔ غلام رفت، پردہ واجہ برزا گپت و گوشتی، جوان بسم اللہ۔ امیر ارسلان قدم ما تالارا ایر کو، نظری کو، دیتی در صدر تالار دو تخت طلاہیں ایریں۔ برزا ہر یکے بسترے حریریں پچ کتا، شخص در میان بسترا وپتا۔ و در یک طرف تالار اقبال شاہ و آصف وزیر و چند نفر چہ امیران سال خوردہیں بہ صندلیاں نشتگاں کہ محرم اتاں و دو بچکاں پریزادیں ماہ رنگیں مشغول آہاں مئے دئیگا ہستا۔ امیر ارسلان در برابر شاہ تعظیمی کت و عرضی کت۔ عرضی کت، اے خسرو کہ حفظ تو از روی اہتمام، گرگ از محابت تو به ره مانده میش را۔ گوگرد را ز سهولت آتش امان دهد، بردارد از زمین به دوش شبان دهد۔ ذات ذوالجلال عمر و دولتا تئیگا باز بکن، اقبال شاہ وزیراں، امیراں جوانے دیت کہ چہ خلقت مردم انگتک چوشیں سبکاں خوش رنگیں مردم، مردمان توکا نیست۔ قرینہ آئی مٹ گوشی بہ عرصہ وجود ءَ نیاتکگ ءَ۔ کدی چو نخل طوبیٰ و بالاخرہ گوشی یال بہ یال ءَ بہ در رفتگ و چارشانہ و سینہ و کمر باریک، ہمے پیما ہر صورت ءَ بہ ہر مقابلہ گوشی چو مثل رستم زال۔ بالاخرہ آ جوان، عارض آ جوان بیتاں، پشت لب آئی تازہ بہ آب بقا سبز کتہ گوشی، چو برافروختہ ہر دوئیں چم مست فتنہ انگیز چو دو نرگس شہلا۔ آبرو کمان چو رستم و زلف کاکل و مشکین فام۔ گوشی واجہ ہر نظر تو چارت ہچ کمی نیست، درا اللہ تعالی اش بدن توکا خوشگل و از نظر چم و گوش و بینی و صورت و بازو و سینہ، از ہر نظر تو بچارتیں، یعنی یک خوشنما و خوبصورتی ہے۔ یک جوہان و سنبل بہ اطراف آئی رتکگ و ہوش چہ سر پادشاہ و ایدگراں بدر رفت۔ طوری کہ تمام بر جای وت خشک بیتگتاں، چم اقبال شاہ چپ بیت۔ ندانم سر و پایت کدام خوبتر است، چو جای فرق کہ زیبا ز فرق تا قدمی۔ نگویمت کہ گلی بر فراز سرو روان، کہ آفتاب جهانتاب بر سر علمی، چنین جمال نشاید کہ ہر نظر بیند، مگر کہ نام خدا گرد خویشتن بدمی۔ نزدیک نیم ساعت اقبال شاہ محو جمال امیر ارسلان بیت۔ بعد چہ آئی ءَ گوشت، جوان، دیما بیا۔ امیر ارسلان تعظیم کت و دیما رفت، نزدیک صندلی اقبال شاہ اوشتات۔ اقبال شاہ گوشت، صندلی آورت ءُ گوشت، جوان بنند۔ امیر ارسلان گوشت، منا چہ حد آ کہ در حضور چو تو پادشاہانی بنندوں۔ آصف وزیر گوشت، جوان، ہبر اشکنگ ادب انت، چو پادشاہ ترا گوشتہ بنند، بنند۔ بعد باز اصرار ءُ بازین ءَ بالاخرہ امیر ارسلان نشت۔ اقبال شاہ گوشت، جوان، ہرچے در بارگاہ اصراروں کتہ، قسموں ترا داتہ، ہرچے قسم بیتہ دروگ گوشتہ و بروز نداتہ، تعریف نکتہ، تا اے کہ بہ گفتہ اقبال آصف وزیر ترا بہ حمام دیم داتہ، چہ آ صورتا مہیبین تو ڈنا اتکئے و ترا بہ خلوت آورتگوں، بغیر چہ خاصاں درگاہ کسے دگہ اے مجلس توکا نگندئے و ترا بہ غیرت و مردانگی بہ آ کسے کہ اے حسن و جمالی بہ تو داتہ و قدرت وتی در خلق تو تمامی کتہ۔ قسم داں راست بگا، کئے امیر ارسلان رومی ہستے بگا۔ بیش چہ اے مارا معطل مکن۔ جان عالمی ءَ چہ قید ءُ گم ءَ آزاد بکن۔ جوان، بہ دین و آئین ءَ تئی قسم، مطلبے گوں تو داروں، با وجود تو محتاجوں۔ ترا بہ ہر مذہبے کہ دارے راست بگش۔ یقین بزان، دشمن تئی ہم نہ اوں۔ گرزیں تئی واسطہ من نیستیں ہچ چیے۔ امیر ارسلان ءَ گوشت، در حضور پادشاہانی دروگ گوشگ کمال بے ادبی ہستیں و بہ کیش و آئین ءَ قسم، خواجہ پیروز تاجروں۔ امیر ارسلان ءَ ندیتہ و آئی ءَ نزانوں۔ اگرچہ امیر ارسلان نہ اوں، لیکن بہ اقبال ءَ در بنی آدم مثل من جوان سک باز کم ہستیں۔ اگر گرے تئی کارے بہ دست بنی آدم پچ ببی، بہ ہر خدمتے ہستیں محول کن۔ بگوش، بہ جان فرمانبرداروں۔ امیر ارسلان ندیتہ، لیکن وتارا در زور و بازو ءُ شجاعت ءَ کمتر چہ آئی ءَ نہ اوں۔ اقبال شاہ کندت و گوشت، جوان، چک لیب دارے، بہ جلال خدای عالم، اگر امیر ارسلان نامی در بنی آدم ببی و تو ہستے، اگر امیر ارسلان بگوشے تا مطلب ءَ ما وتیگا بگوشوں۔ اگر نیستے کہ بہ روح سلیمان بن داؤد، اگر رستم زال ہم ببے، یک گرے چہ 100 اگدہ دل منی نتوانے پچ بکنے۔ مشکل منی بغیر چہ امیر ارسلان بہ دست احدے حل نہ بیت۔ یقین زانوں کہ تو امیر ارسلان ئے، بہ سبب اے کہ بہروز نہ دئے، نہ زانوں چی ایں کہ ترسے چہ من اذیتے بہ تو برسی، 100,000 قسم ہاں تئی واسطہ من وارتہ، چہ پتا مہربانتروں پہ تو۔ امیر ارسلان ءَ گوشت، قربان گردم، چہ کجا بہ شما ثابت بیتہ کہ من امیر ارسلان مگہ گیشتر منا من جای تو دیتہ؟ اقبال شاہ ءَ گوشت، چہ اے روئے برما معلوم بیتہ کہ وزیر ءَ منیگا تا بہ حال دروگ نگوشتہ۔ آئی یقین زانت کہ تو امیر ارسلان ئے۔ اگر بر من ثابت مہ بیتیں، تاج شاہی و کمربند خنجر طلاہیں بہ تو من نداتگتاں، عاشق تئی جمال ءَ من نبیتگوں۔ امیر ارسلان ءَ گوشت، مگر تئی وزیر شما پیغمبرے ہستیں کہ آئی ءَ من کجا دیتہ؟ یقین زانت کہ اقبال شاہ گوشت، یقینوں کتہ۔ اقبال شاہ گوشت، راست گوشے، پیغمبرے نہ، لیکن در کہانت و علم و ریاضت مانندی نیست۔ در رمل و نجوم زانتگی کہ تو امیر ارسلان ئے۔ ارسلان ءَ دیم گوں طرف آصف وزیر کت و گوشت، چی آصف جاہی، شما منا در لباس پادشاہی روم دیتہ یا حدس جنے؟ فقط امیر ارسلان رومی باید چمی چو اے طور آبروی اے پلان و قدی بلند ببیتیں۔ یا نہ، مگہ کسے تاجر ببی، بندہ خدای نہ، بچہ تاجر نباید خوش ہیکل برازندہ ببی؟ آیا خدا خوشگلی برازندگی و چہ فقط پادشاہ زادگان داتہ؟ شاید امیر ارسلان شاہ رومی کہ شما گوشے، مردکا کوتاہ قد و زشت، گوشانی دراجاں و لنٹانی چو مثل اوشی ہما شیدی پیمایاں کہ سر تا پا دو پول ہم ارزشی نے۔ خوشگلی قد و ترکیب کہ دلیل نبی کہ چہ قوارہ ہیکل من یقین کنے کہ من امیر ارسلانوں۔ آصف وزیر کاکا کندت گوشت، جوان، ما تا حرفے درست مفہمیں نگوشیں، خصوصاً در خدمت پادشاہاں عرض نکنیں۔ ترا چہ بخت و اقبال ستارہ بلند تی من ترا پجارتہ۔ اے چہ کارے بہ خوشگلی و شجاعت ہستیں؟ لوٹے بہ تو وت ثابت کنوں کہ ترا چہ کجا من پجارتہ؟ امیر ارسلان گو بفرما، بگش۔ آصف وزیر گو چہ ساعتے کہ امیر ارسلان چہ ماتا متولد بیتہ، روچے کہ بہ چم قمر وزیر تیری جتہ، بیہوش بیتہ و وقتے کہ بہ ہوشا اتکہ، وتارا ماں بیابان دیتی۔ تمامی بے کم و زیاد بیان کو۔ گوشتی، جوان، دگہ ہم نزانوں چطور بیتیں، قمر وزیر حرامزادہ گوں ملکہ بہ دست پولا زرہ دیو گرفتار بیتاں۔ تو چطور بہ شہر لعل رستے؟ پیر پارہ دوزا ترا دیت، کچکے نجات دا، سگا وائی زخم جت، صبح ترا گپت بہ دارے جت کہ من بہ نشانی اپریت دیمون دات کہ ترا اودا چہ بیدا آرتی۔ ہنی حالا راست نہ گوشتہ یا دروگ؟ امیر ارسلان من دریائے فکر ء وجہ ہوشناک کنگا لگ، گوں وت گو پروردگار، انگار اے تمام جا حاضر بیتہ و تمام حال ء منیگا کلاں باخبر انت۔ آصف وزیر ء گوشت، جوان، سخت حیران ئے، جواب منیگا بدے۔ امیر ارسلان ء گوشت، وزیر، سک در حیرت اوں، آ چے کہ داں صبح تا کنون تو گوشتہ، بہ اے بندہ رستگوں۔ یکے، یک خبرے ہم نشتہ۔ اے امیر ارسلان عجب حکایتے داری، داستانے داری، داستانی ہستنی۔ آصف وزیر ء گوشت، جوان، بازم بہ تو ثابت نبیت کہ من راست گوشوں۔ درست فہمتگوں کہ تو ارسلان ئے۔ امیر ارسلان ء گوشت، خیر، من ہچ اے ہبراں نہ اشکتگاں۔ آصف وزیر ء گوشت، دلیل واضح تر چہ اے چے لوٹ ئے تئی واسطہ بیاروں کہ مات بمان ئے؟ جواب ء ہبر ء منیگا متون ئے بدئے۔ امیر ارسلان ء گوشت، حاضروں، ہر طور کہ بلوٹ ئے امتحان کن۔ و خوش بوتیں گر محک تجربہ ببیتیں بہ میانا۔ تا سیاه رو خوش بود گر محک تجربه آید به میان، تا سیه رو شود هر که در او غش باشد۔ آسیب پذیر چہ جاگہ پاد ات، دست امیر ارسلان گپتی بہ طرف یکے چہ ہما تختاں کہ ماں صدر تالار اتاں، بہ آ بسترا گستردہ اتاں، ایر کتگ اتاں، روان بیت و چہ تخت دست راستا رد بی، قدمی پلیاں تخت دست چپا ایر کو۔ برزا رفت، ماں کر بستر نزدیک سر آ شخص کہ وپتگا نشت، امیر ارسلان ہم نشت۔ آسیب پذیر لحاف چہ دیما آ شخص کرا جت۔ بہ امیر ارسلانی گوشت، جوان، خانہ ظلماتی خرابی، پیش بیا۔ بگند، اے کئے؟ ارسلان دیما رفت، درست نگاہ کت، چمی بہ ہما پیر پارادوز کپت کہ گوں ہما لباساں زخم مالکے بہ سرئی ہستہ و سر آئی بستگہ بہ رنگ زرد۔ رنگ زرد، گوشی بیہوش من بسترا کپتگا، وپتگا۔ آ چہ نہاد آئی در اتک۔ من دلا گوشت، عجب سگ حرامزادگی بیت، چطور چین زخمی بہ پیر ناتوانا جتی؟ امیر ارسلان دیت آصف وزیر بہ چہرہ پیر پارادوز نگاہی کت، قطرات اشک چو باران بہار بہ صفحہ رخسارا روان بیتاں۔ محاسن اسپ ریشی چہ اشکا تر بیتاں ریشی و گوشتی، درست نگاہ کن، بگند اے شخص پجا کارے؟ امیر ارسلان نگاہ کو، گوشتی، خیر، من نزانوں اے کئے و آئی من ندیتہ۔ آصف وزیر گوشت، عجب جوان سخت دلیے، خیرہ سرے تو ہستے۔ خب پسر، در شہر لعل ترا بہ چی واسطہ بہ دار جتگ تے؟ امیر ارسلان گو، بہ تہمت دزی کہ من گپتگ تے۔ آصف وزیر گوشت، جوان، مشت بر سندان زدن حاصل ندارد۔ بر سیه دل چه سود خواندن وعظ، نرود میخ آهنین بر سنگ۔ من اگر بروں تی ماتا بیاروں، پدا گوشے دروگے ہستیں، من ہنی اے پیرا بہ تو بہوش کاروں۔ اگر آئی ترا پجا آرت و گوشتی اے پسر راست گوشی، ارسلان نہ، داں ہما اپریتہ کہ ترا آورتہ بیتگ تی، دوبارہ ترا ببارتیں بہ ولایت وتیگا بلی۔ امیر ارسلان ناچار قبولی کو۔ آصف وزیر کمکے آہستہ بازو آن پیرمرد مالتا مشتنتی و مقداری روغن بنفشہ بادام بہ پونزا آئی بوئی دا، بوئے خوش بہ مشاما پونزا آئی داشتی کہ نالہ ضعیفیں چہ پیرا در اتک و گوشتی، یا اللہ، چہ اے دست با دست کمو لیٹت۔ آصف وزیر گوشت، فرزند عزیزم، کمکے چمان پچ کن کہ خبر خوشحالی بہ تئی واسطہ من داروں۔ پادا آ کہ مقصود تو بیتہ ما آورتہ، بگند ہمائی ہستیں یا کسے دگریں۔ ہمے کہ پیر پارادوز ء اے ہبر اشکت، چمی نیم پچ کتاں و گوشتی، پدر، کجائیں آ ناجوان مرد سنگ دل بے مروت؟ آصف وزیر گوشتی، کرا بسترگا نشتہ۔ پیرمرد پارادوزا گوشت، پدر، منا چست کن، درست آئیا بگندوں۔ آصف وزیرا زیر آئی سرین پیرمرد گپت و آئی چست کو۔ پیرمردا بہ دوش آصف وزیر تکیہ کت و گوشت، جوان بے مروت، دیما بیا۔ ارسلان دیما رفت۔ پیرا ساعتے بہ صورت امیر ارسلان خیرہ خیرہ نگاہ کت و نگاہی کت، آہے کشتی گوشتی، امیر ارسلان بے رحم، تئی مات پہ تئی مرگا بگریتیں، چہ ساعتے کہ قدم بہ دروازہ پرنگ ایر کتہ، بہ من و بہ وت بلاہان پشت مہ پشت آورتہ تا منا بہ اے روچ دور داتہ۔ وتا ہم گرفتار 100,000 پیمیں رنج و بلا کتہ۔ ہنی کار چہ کار ءَ گوستہ اتکگئے، کرا دست ءَ منیگا نشتئے، کاش کہ بہ دنیا تو میتکیں، میتکہ بیتگ تے بہتر۔ امیر ارسلان ءَ گوشت، پدر، معذوروں، معذوروں بدارے، بندہ ءَ شمارا ندیتگوں و پجہ نیاروں، بہ حق خدا جگروں بحال تو سوچی، نزانوں روئے چے تو شما گوں کئے ہبر کنگے؟ پیرمرد ءَ گوشت، اے جوان بے شعور، ہنوں بہ سرا ہبرا وتیگا استے، نام ءَ وتیگا تعریف نہ دئے، نہ گوشے، ہاں؟ و لوٹے کارا خرابتر بکنے، تو منا ندیتہ؟ من ہزار رندا ترا دیتہ۔ دو ماہ تمام در تماشاخانہ پرنگ گوں تو سر کلون جتہ۔ چقدر بہ تو التماسوں کت، فریب قمر وزیر حرام زادگے وارت، موضوع چہ من ابراز نہ کت تا کار بہ ادا کشت۔ پدا بہ من گوشے کہ من ترا ندیتہ، بہ قدر قوت وتوں آچے کہ سیوں بیتہ، در حق تو نیکیوں کتہ، یک چمے وتی در راہ تو اشتگوں و ترا آخر، و تو در آخر مزد منی دا، تو آ کچک نجات دا، منا بہ اے درد مبتلا کت۔ درمان آئی جز مرگا دگہ چیزے نیست انت۔ پدا ہم گوشے من ترا ندیتہ۔ عجب، عجب خیرہ سری ہے تو گوشی۔ انگاں وتی راستے نہ گوشے۔ دست دیم چما برت، دستمالی حریریں مشکیں کہ بہ چما ای بستہ بستہ بیتگا پچ کت۔ امیر ارسلان درست نگاہ کت، دیتی شمس وزیری دیت، لیکن چم راست آئی کور بیتگا۔ آئی کشتی وترا بہ قدم شمس وزیر دور دات۔ دو ساعتی گریت، بعد گوشتی، اے پدر مہربان، الہی نام چہ صفحہ روزگار من بکپاں، ہر دوئیں چم کور بباں کہ ترا بہ اے روچا مگندوں۔ شمس وزیر ءَ سر گہ بہ سینہ ءَ داشت و ارسانی اوشیگ ءَ پاک کت و گوشتی، جوان، تقدیر ہمے پیما بیتہ۔ با قضا کار زار نتوان کرد، گلہ از روزگار نتوان کرد۔ ہرچے چہ روچ اول قلم قدرت ءَ بہ پیشانی شخص رقم جتہ بیتہ، ہما بیتیں۔ غرور و جہالت و نادانی تئی بہ آ بیتہ کہ الحذر چہ مکر قمر وزیر حرامزادگ کہ پیر 80 سالہ گمراہ کنتیں، تو کہ جوان بے تجربہ و نادان عمر تئی بہ دنیا بیتہ کہ ترا نہ کشتگی۔ خوب امیر ارسلان، چہ ساعتے کہ تیر بہ چم قمر وزیر جتہ، آ حرامزادگ تتک، چطور بیت کہ ترا نہ کشتی؟ بہ کجا تتکے؟ بہ سرا تئیگا دگہ چے اتک؟ امیر ارسلان گو، ہما ساعتے کہ بہ چم قمر وزیر تیر من جتوں، یا شہماتے منی گوشا لگے، بیہوش بیتوں۔ چونکہ بہ ہوشا اتکوں، وتارا من بیابانی ءَ دیتوں۔ بعد چہ سئے روچ یا باگی ءَ رستوں۔ قمر وزیر ملکہ ہمودا بہ چار میخ کشتہ بیتگا۔ ہرچہ پاروک لکا گوا پادا برو، گوش بائی ہبرا نداتوں۔ تا کہ قمر وزیر اتک، منا گپتی، لوٹتی منا بکشی۔ دستی ظاہر بیت، قمر وزیر و ملکہ برتاں۔ و وتارا بہ مصیبتے من پچ کو۔ چہ رپتوں باگا، باگا چہ ڈنا اتکوں۔ قدم و من بیابانا ایر کو۔ مدت 6 ماہ تمام چم من پہ آدمی زاد نکپت۔ تک و تنہا ریشگ، کاہانی ریشگوں وارت۔ راہ رپتوں، بہ کوہے رستوں۔ چہ آ کوہ برزا رپتوں۔ واجہ شما چہ گوش من چہ باز نیاو۔ چہ آ کوہ برزا رپتوں کہ دہنہ کوہ قلعہ دیتوں۔ قدموں بہ درون قلعہ ایر کو۔ قریب 12,000 نفر آدم سوار و پیادہ دیتوں کہ صف کشتگ ات و صف سلام کشتگ ات۔ کرا یکا دگر رپتوں، ہر کدام کرا رپتوں، احوالوں جست کو۔ تمام سنگ بیتگتاں۔ پادشاہیں بہ تختا نشتگا، وزیر و امیران تمام سنگ بیتگتاں۔ چاہے من وسط قلعہ ہستہ، کمکے بہ سر چاہ نشتوں۔ شپ بیت، پشت درخت پنہان بیتوں۔ عفریت قوی ہیکلے آتک۔ کچکے مزنیں زنجیر بہ گردنا آورتی، 500 تازیانی بائی جت۔ بعد چہ آئی رپت تختے آرتی۔ جنینے بہ تخت سرا نشتہ بیتگا کہ آئیا و آئیا زہم بہ دست کچک دات و رپت۔ بعد چہ ساعتے نقابدارے سیاہپوشے اتک کہ گوں آ کچکا زد و خوردے بازیں کتے۔ من ہرچی اوشتاتوں، آخر کار اشانی من نہ فہمت۔ آہستہ رپتوں، اسپ نقابدارا سوار بیتوں۔ اسپا منا برت یک سرا پشت دروازہ شہر لعلی برت۔ داخل شہر بیتوں کہ تو منا دیت۔ پیش وت لوٹائینت تو منا۔ شمس وزیر ساعتے فکر کو، گوشتی، امیر ارسلان، انگار گل تئی بہ دروگ ء سررشتہ ہستیں۔ پادشاہان نباید دروگ بگوشاں۔ ہنی ہم کہ اقرار کتہ، پدا ہم مارا چہ کوچہ علی چپ، من برگ کوچہ علی چپ مارا برتہ۔ ہاں؟ کوچہ علی چپ مارا دور دے ترینے۔ امیر ارسلان گو وزیر بہ جلال خدا عالم، یک کلام، یک خبرے شمس دروگ من نگوشتہ۔ کجام خبر بہ نظر تو دروگ اتکہ؟ شمس وزیر گوشت، اے کہ گوشے بہ قلعہ سنگ رپتوں، عفریتے دیتوں، اے دروگ ہستیں۔ چون قدم ہر کس چہ نوع بشر بہ آ قلعہ برسی، اگر 1000 جان آہن آئی ببیتیں، یکے بہ ڈنا نبارتیں۔ و بخصوص تو کہ پولاد زرہ دیو بہ خونا تیگا تنی ئے۔ عجب داروں چطور تی عقلا رسد کہ اے دروغ بسازے۔ امیر ارسلان گوشت، بہ خدای، بہ خدای کہ جان منی من آئی قبضہ یا و قدرت ہستیں۔ آ چہ گوشتگوں تمام بہ راستی و صداقتوں گوشتہ۔ آ چہ دیتگوں بے کم و زیاد گوشتگوں۔ بہ اے نشانی کہ وقت داخل قلعہ سنگ بیتوں، بہ سر چاہ رپتوں۔ سنگے دوروں دا کہ عمقا چاہ بفہموں۔ آوازے چہ چاتا اتک، اگر امیر ارسلان بگوش، گوشتوں، بلے امیر ارسلانوں۔ گرے بستہ برزا دور دا۔ وقت پچوں کو گردن بند یاقوت کہ در پرنگ چہ گردن پاروک لکا پچوں کو و گار بیت دیتوں در پارچہ بستہ۔ صدای جا جوان قدر ای گردن بند بزان و پادا برو، من گردن بند من بگلا ایر کتا۔ بگلا ایر کتا کسگا یعنی و امیر ارسلان دست در بگلا کت، گردن بند یاقوت ڈنا آرت۔ پیش روی شمس وزیر پیش داشت۔ چم آصف وزیر کہ بہ گردن بند کپت، سجدہ شکری بجا آورت۔ شمس وزیر گوشت، جوان، بنازم بخت و اقبالی کہ ترا ہستیں۔ من ہرگز گمان نکتہ کہ تو قدم بہ قلعہ سنگ بلے۔ چہ دست پولاد زرہ دیو حرامزادگ جان سالم بہ در ببرے۔ اے گردن بند جان تی خرید کتا، ترا چہ شر آ کچکا و عفریتا حرامزادگا حفظ کتا۔ و وقتی کہ تو اے گردن بند چہ گردن ملکہ پچ کو، قمر وزیر حرامزادگا آئی چہ تو دزت۔ وقتی بہ دست پولاد زرہ دیو گرفتار بیت، گردن بند بہ دست آئی کپت۔ نزانوں آ حرامزادہ گردن بند بہ کیا داتہ و آ کہ در تہ چاہ آئی ءَ بہ تو داتگی کئے بیتہ؟ اے چہ بخت ءَ بلند اتی بیتہ، وگرنہ گمان نہ کتہ 100 سال دگہ تو اے گردن بند ءَ من وابا بگندے۔ شکر خدای، شکر خدای کہ گردن بند چہ دست پولاد زرہ ڈنا ات۔ قدر اشیگا بزان۔ اے ترا چہ بلاہاں محفوظ داری و جاہای تی کارا کئیتیں۔ اشی گوشت و دیمی گوں آصف وزیر ءَ کت و گوشت، گوشتی، پدر، من دگہ احوالے نداروں، منا بہ حال وت بلے، حالا کہ آئی ءَ شما پجارت، شما و پادشاہ، آ چہ باید با آئی ءَ بگوشیتی۔ آصف وزیر و شمس وزیر، آصف و شمس وزیر من بستر توکا واپینت، دست امیر ارسلان گپت، چہ تختا بہ چیرا ات۔ در برابر اقبال شاہ تعظیمی کت۔ اقبال شاہ چہ جاگہ پاد ات۔ امیر ارسلانی من بغلا گپت و پیشانیگی چکے و گوشتی، فرزند، الحمدللہ، چمان پہ تی دیدار روشن بیت۔ امیدواروں کہ تمام آرزوهایی کہ من داروں برآورده ببنت۔ امیر ارسلان در کنار وت نندینتی، آصف وزیر و امیرانی کہ بیتگتاں نشتاں۔ امیر ارسلان بہ اقبال شاہ گوشت، گوشتی، قربان ببوماں، در اے تخت دگہ کئے وپتہ؟ شما منا بہ چہ ہبری ہستیں، گوں من چہ کارے؟ شمس وزیر کجا بیت؟ ادا چے ما کنگیں؟ اقبال شاہ گوشت، فرزند، اے تخت دست راست کہ گندے نوجوان منی چکیں کہ زخم زمرد نگاری وارتہ۔ پادا آئی ءَ ترا پیش داروں۔ تا آصف وزیر تمام موضوع بہ تو گوشی۔ امیر ارسلان چہ جاگہ ءَ پاد اتک،